شاء الله لغفره صحمية نيو شرعي عيارها عني وحي ربان كاغانا آدنو شرعي عيارها قف قف كالوسو إيب سنكرا إسويلن دادو كسو إيب سنكرا قبيل حتى عدانا وعيارة كرا دي لحب هواي هاي نكان وحي لغيري أدقوبا قرن كاد مر أصفتي ساسا لغا يرهب بس كان ديقلي مريف لساسا لغا قرن كاد مر مرأة قرن قرن كاد مرأة صفت حالة قوضة قرن كاد مرأة صفت وايا فهير فدرال با مرأة دي شي عيار صاحب تنمو دي لي او هير فدرال بس مرأة هير فدرال هدى او دي شيدنا كامر ريبا يقبل كاقنا او دي شيد لكن هدى هير فدرال ادو او دي شيد سيطلب صاحب تنمو مرأة او دي شيد مكار ريبا لكن هدى اد قرن كمتلاعات صوماليا ادو متلاعية dalka la ala dheeshidu ka reebi kara laakiin ninkii Sweden qaranka u dheelayno macnihi oo dalka la ah waa lagu soo dhaweeyay galmudug maanta uu shalay aadana u meeshan hala kala saaro ninka reer federaal ugu dheelay oo Jubaland ka soo galay maalilee reer federaal ugu dheelay aniga hadalan aan fahmay ma reer federaal ugu dheelay oo state kale ugu dheelay miya Jubaland aan maya dawladda Soomaaliya maamul goboleedyada ciyaaray leeyeen dawladda federaalkana qaran bay leedahay oo dibadda loo diro tusaale oo macnaheedu sida koobka adduunka oo kale loo diro ninkan marka tii dhexe ayaad ciyaar saaxiibtina mar dheeshay adoo ka tirsan amal sharciigana wuxuu qorayaa hadii ciyaartoyga heer federaal saaxiibtina uu dheelo ma ka reebayso gobolkiisa inuu dheelo laakiin hadii macnaheedu saaxiibtina aanu u dheelin oo caadi qaranka Soomaaliya isagoo matalay dal kale uu la dheelo gobol kale uma safan karo qaran waay marka saas sharciiga saas uu qoraya marka ninka waxa lagu yiri marbaad federaalka aad u safatay heer saaxiibtinimuna u dheelay sharci ka reebay male gobolkiisa inuu dheelo laakiin nin qaran kale u dheelay heer qaran kale u dheelayaaba galmudug ay keentay shalay dheelay ay kan digli mirifla maxaa lagu reebay marka okay sharciiga adaba hadda sheegay sharciigi nin Sweden ah ku ciyaaraya ninkan ku ciyaaraya sababtu uga ciyaaray waxay tahay ninka ciyaartoydu waaba ku sheeg waa la iibsan kara asoo federaal ah wuxuu ciyaari kara gobol xataa asoo gobol kale kasoo jeedo gobol kale uu ciyaari kara sharcigaas uun baa la waafajinaya laakiin inay ayagana banestaan nin Sweden ka yimid inuu u ciyaaro ay banestaan ninkaas Sweden qaranku waa kaas قبيل كست هوتل وين ولي حد أتان وح مغلاي مجرتين كهوتل بدنك كتن أو أيه سكله أيه قبل جدده ده تاي سمت بحنت ما ذهدو لا الله بعشا ده الله وده إن هوتل كان مجرتين سكله اللي يراد أو لوس وقف بده ورسنجلي وح كل يعي فيري ما ذهتو إذا دنا هذا هوتل وكلية نبي كده البعنتو وح هوتل كليين ما ذهتو إذا دنا عكله aya dahantab madaxtooyadu ku jira waxa la yiraahda sanaag hotel sanaag baa la yiraahda hotel sanaag hotel sanaag adi ya Sheikh Qasim Sheikh Salah waxaan rajaynayaa telefoonka waa uu ka go'ay waan u mahadnaqayna ee markaysa hindu cusub le ayaan jaani siinayna daqiiqadaha ugu dambeeya Sheikh Qasimna waa ku mahadnaqayna sida qiimaha iyo qaya leh barnaamijka aad qayb uga noqotay inkastoo qadka uu ka go'ay hinda ayaan soo dhaweyn doonaa hadii Allah uu dalay uu ka raali noqdo Sheikh Qasim qodob muhiim u taabtay hinda waxaan siin doonaa daqiiqado kooban walaaliyaal ee markay sadii Ilaahay uu hinda ma joogtaa hinda assalamu alaykum aadan oo adigii Sheikh Qasim inta ku dhageysanayso way salaam dhamaan salaamullaah horta ma insha Allah waddanka waxa ku jira waa u jeednaa xasan iyo xulafadii shaqada ay wadaan waa u jeednaa waxa rabay ahayd habeen hore arrinta ku saabsan gabadhii Ikraam Talil
هذا الله سعطي هذيك لاتو مركي ومدح وينا دا شعب قصه مالت هاي وريستان وحسوس تسامة نعم قصعو مركزي وحيد هان إشاك ويري وحي أنك قاري وايو كوك العدى ميستراي وضبك وريسان دون شعبك مالي فرن ماشي يصوق لان أنا واقلي على كل حال ماشي وحال وريسان هاي ننك ملكي لها دولة والله يقانو أبشر بقاري أبشر أحمد أيال وريسان هاي مرك وحال ويديها قبرا وحي ويلون وهاي جعلا وحو ويديها رنتي كران أوترا ذين والد لي أوسانا لي يلمانتي ننك دولة ديه آوي أرنتي دي ننك وحيو جوابان كوشيغا مرك واجرتا وارون لكن أنك وحان فركرنا مالي دعوة مقد بن كرنا وحينا يدد كيدا دعوة دفرتا مقليسا هذا الكاسو كجوابي ننك مركي لي دولة دد كيدا مركي سو قالي قهاد إيو مركي سي دد كي لأمسيه ومهد لكرتان لي يرسو ما هانا هو وجود دا سما وجود دا مركي وحاوي ماشي وحلقوها مالي وي محمد عبد الله فرماجة دولة دي سي ايا ديني احمد مدوبي وصي سي محاد كوارك تسايدو عارك تاسكري اسكري قد داي ولا حول ولا قوت ولا حول ولا قوت حقيقة الملكي الربو قوم دلود نمان كان ايقا ماشي جوغا هدسكم اقعاد دولة دينيين ويفان سما باشان قوم دلود ايقا واقيت ويلكي يرا تطفجر لكوف صدي لشيقا ايننك ننهبر قدر ويلو السليوان والله waxa qabad ya inta u tagan ninkaas in laga soo gooyo waa baal kort baal tacsira inta list la digo wallahi inaad been ku sheegayn waa iga taad laga gooyo ba kort laakiin habar gidiro saleeban inaad erka in baalka laga gooyo macni soo kama xanuunsanaysid maxa uga xanuunsana way uga xanuunsana waxa uu sameeyay buu jeedid ilma yar oo tagay jira الصغر ناقق بس هذا سبب وحقوقه ويسمحك يعني إن لقتره واجبة حقيقة ما كان كله. وين سبب تأسكري كان ساعدان لوجو صوب بيجي محيط هاي مركه رأيك هذا؟ أسكري كان واحد لوجو صوب بيجان كوشي كثير الدنيا ومقلسين واحد لا هي ده في سؤال الكي ويفهم سما دني يو محل بيجري يو حبت مدوه يو محل بيجري نمكي حل دبان نظر وتي واسكم جحابة هي هرت إن منك حسن كان هرت وايك حقيقة ما كل قادلو ووجد الدنيا إنه وده هاي حسن ووجدنا وحسن هنا يسنك ما قد ماي وهو ها فيريا حسن إنك كان واسق عدو ده حد يعي دري ودول إن منك شقينا شعب سوماليد ودنينا يو شلي هدو قلت سوبي أو هنجري عاد قاتر أي قادتي وحيد إنه لفريست إن من كان waxa uu diidan meel facsar ka sheego waxa uu ogolaadana uu ogolaado xaqiiqda waa taas laakiin ma aanan ku rimaanta inuu yiraahdo sidan saddex sano iyo barbaan soo dagaalamay ninkaas kursiga saa uga tuur tiiri wax kale ma dhayn hadal kale xataa ma dhaynya haddana wuxuu taagan yahay marka meesha waxa kaaga muuqata fiiriya dowlad kasta oo ka dhalata Soomaaliya inay nimanka ka soo horjeedaan nimankan hadda la wareysanayo walaa midkan hadda isku sheegayo han noolaa tan noolaa tama dhigi karaa nimanta waaye magac waa lagu dheelay ayaan le ninka la dhahayo asagana waa isbedelay samacad waa ka dhimata xaqiiqda marka laga hadlo sababtu Soomaaliyo dhan ayaa u jeedo wax meesha ka dhacay iyo sida hawsha ay tahay shala waa u jeedo ilaah baa kugu dhaarshay waxa lagu leeyahay dalka waa nabad xabad nool nool shacab ciyaar soo fiirsanaya lagu furay samayn carreey kabood hata carre runtiin la sheega waajib walaalkay meeshan waxa la yiraahdaa dawladda ma jirto waxa dhacay sanad kore in ayaga isbuunaan ayaa dhacay xaqiiqda markaan ku sheego iyaga isruga wayay ee Saadiq John taliya sirdoonka u dhiibay lagu yiri mahad salaadna ka qaad حسن وحولي ويقول علوس تهي حسن قطر ما كجرا مش كم جرو قطر ما أنا إن أصلا كل جسم كل وطني إن الله يرى لي بك حق غير مركب شاكو أيده أي دم بتهي أورم تحق سلام مسلم ما يسكجرين لكن إله سمالي ومدان نمن كان ماشي جوج إنه الشعب قصة مالت كقبته إله سبحانه وتعالى كبرينا رنتي أنا جوا ولا صادق
ولا كان كلت ولا داي ما تكوان له واسوك همت وايسان سما كان وسقان أو محل جرناك تنجب كبدان يرا جبوتيان كونين كذي فرن حتى وضبطه أو ما جرنا يزنا يرال يوحي كتاي بقى يجا أطلع أقرا يجا أطلع شيك دود أو دلاجة أو عرورت لاي فيريا إلى أبان كو درشي ماشي ومريسة صوماليا نمن وحان كوراف ديك ودق عمه وديك ودجرو أيا ودن كم تكتلي حقيقة مركي لغادلو صومالي شعب كل وفجر سنويان الدوين وحاونا عام تقنع مدحوينا ننك الحسن شيخ مركو قطبينا كو ودهاي صحوية صحوية سبات هدلان ديلا محاصحة سؤالنا ويدسا واجبة محاصحة محاقلدة إنا دتك لفهمها وواجب حقيقة ما كل هذا له ما شأنه وحليرة دولة ما تعلم حسن وحي حكمه وبلده بس بلده اللي في جد حتى ما بدكم أصلح ده بين قصته كنت اللي سو شجع في حوالي الكي محاكو صار ودكتاي ما جاري كرام قري ما كان مكرم ما سأنكر أنا الشجعي نسمة وين محمد عبد الله فرماد جو قد بينه وكم قيها لكن والله لا لا هذا ولا أمسية يعني ما حي كرم فرماد دو صندلك جوجي كان أمسي أوكي وحال لو قال لا دام بكوشي هذا لو محمد عبد الله فرماجي وحاوي واني والدنيا وحال الديدا والدنيا ما تقصوا ريسا الديدا يا ذلك إنه وضري عديد عقد صار له ديدا يا سوماري إنه يسكت ما دار الديدا يا حقيقة ما كل قاعد له وهذا جاي وقت جاي وجو جاي حمر إيه صام بسي وكانش نيد وهذا جاي وحان كوري وحدي ما ده جو جاي ذلك كوزن قدام ذلك حسن هذيك وقبضنا ولا كل فيه كبتاي ما رتاك بعدي تعس وحي وين لكن فرماج ما بتجوجي عبسي ذاك كمان محيطها حد ما يبوي صاش رحه وينه وحي كبقى ين تعس وين سما عدو صاش رحه أيده حتى قفي عد وبكيني إن كان عم تمشي جوجو متى ذكرت سما لجوده بكسبه قد أيه بكسبه مالين كل جود دري ود محل بجري إست أفريقيا سما لجوده كشي ساعات لو جودرني ولا كيا لبا هوتيل نلة فير لبا هوتيل مسوي يالله وماشي يجري يو كل يوم. أذنك هذا أذنك هذا الشعب كياتين فرماجو معني والله وسقيني يا حسن الشيخ محمود أماني النبض وكان يبى اللي يدمر الجديد مروا ميسنتين إن حسن الشيخ محمود الدولة دي سي كفي عيهين فرماجو يتين كيس أبدا ما بدي إنسان كوري سببته هذا كفي عيهين وحا يكون لك مايان ما يسمعين وإفن سما معناه وحا وإنك صدوا البنبوني وحا يقصي سبينا متقنع سمعت ونكسن ذاتكي حتى قار سيد جيدي أيه كجيدنا كان ليس شاقه وي مقصان تابو جدا اللوحة الحارية وحا ويهدى وصيب الله لعواء وقصي وحو بكسي قادة يا ميقام سري وحا يسمعين وي أدو قبر هوية أو هبر قدرة طيب أمي سنتهي شركة جيبوتي إير سمالي إن لبو حسبي أيالاتو سمالي إهو قامي سالو سوشي داروت إيه ديقلي مرفلي إيه دموداك إن اللايو سياسة دلقة سارو أدوكو متاقر سنتاي سيدو عرقتا مكسور جيدا محاكو بحاي عادنو إلهي مدين وايفان سما ماشا وحاوي إير سمالي وحلي إير هذانا ماشا كما سعطو ووا عرق إن من كيساق وحاوي وجاوري راب القردبو مبلي را أوراماتيني مرلي را عرب صالح way gidahay daarooda badan oo gudow isku diignaaydo way fansay la mara bulshada wala saxna wax kasto ka jir waa dhageysana waa ogtahay mid ma dhacay saan ku irir Soomaali wax la yiraado Soomaali kama shaqeyna Syria wax maashan loo socdo waa munaafiqnimo xaqiiqda markii laga hadlo walaalkay wax la yiraa dawladnimo kama soo socoto intuu ninkan maashan joogo iyo xulfadiisa markaa waxaan dhiiraa ku soo gabagabeeyna warkayga aadanow adiga oo aad u mahadsan waxaan dhiiraa Soomaaliya qof walba oo muslima ilaahay inta ka baqaan wadanka iyo dalka loo duceeyo wax qeyr qabad kuwa qeyr qab inuu ilaahay kuno keeno kuwaana sida ugu dhaqsaha badan inuu ilaahay subxaanahu wa ta'ala na dhaafsiyo loogu duceeyo dalka aad iyo aad baad u mahadsan tahay walaalba qadka ku jira markaysa shiiqeena isagaa siin doona shiiqeena soo dhaw oo noo soo gabagabeey السلام عليكم ورحمة الله وبركاته وعليكم السلام ورحمة الله وبركاته انت ماشي كجرتو دن وسلام سلام الله شيخ قاسم إلهي وحنوغا بريا الدنيا كربو ليبان الإلهي سي لفيسن إلهي نارك كوريو آمين إلهي بخور كأودي أنت معا كان قبيل كيسا معا كان وحويه معا كان ميلو كرش معا كان وليقي ماركي آمين
انت سالي اوغا جبري بخورك سبت اوغا جبري وحوا شيخ قاسم وانين ديني وانين دنوي وانين وحكست سبحان الله وبحمد سبحان الله العظيم ما شاء الله تبارك الله شيخ قاسم شيخ قاسم الله الدايو هذا نوعا كوكب وقادنا مررك كاركيس حتى شيخ قاسم وصون كصوي عنين ادوعد موضوع يدا كاركيس اتسونجلس ان شاء الله انت سوكوكب وقادنا أتكود هذا الشيء كاسي مكلي مرك كاركيسي نتسجلس موضوع هذا كاركيت نتسجلس ما شاء الله تبارك الله إنكم حالي أدمر سوديس أتري مرك أنا قصاقة بدونا نينكاسي هبين ضمبي أيوكو قرنيا استوديا مرتي أكو ياي قبيرك كورنيل كها تاريخ بدن بناقة شكل دونا إن شاء الله هبين ضمبي استوديا استجا مرتي كوا إن شاء الله إن شاء الله حديبا نون هاي وكجرنا نين كان هذا أمد دميشان صدح قاليو حتى فروق قول سود دين شقاسي ما بدمي لكن سومالو حيتر هذا توق انت هذا توق لين أيو توق كوير هذا ها ملعويني انت سحايي ما شاء الله تبارك الله رور رياقي أنيق حتى حمر أنو ليقو حايستو دولد ديسي عدالت إيسو فردامي يعني لبجر سلدقي أو بين حمر ججب اللي جاي أو نور خفوك بدر مكيد دم عن لقون مهويني سدح الدقلة هاد أو كتيمت محيي هذا الله مصلي على محمد كتيمت إنجليزك أو كبدلي وكل بدلي حتى مركو وحوجاده خفكي ونا حن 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 وبدلي أنت تبرتي سود دالي ولا كيس لي واجت بين بنان كي قديك ما شاء الله تبارك الله أو يعني كل خميس تكن كيروباتك بسم الله الرحمن الرحيم كل خميس عدالة ما شاء الله تبارك الله شكلت محيو حسوسين انك لدى جنرال عربي كورنيل عربي جنرالكي ورشيقات سنو وحيا كان وحي سبحانه وحقه وحيا الشيخ شكلت من الله الدائل عمر قيسنا الله نور ليري كورنيل كاس حافظ ديني انو جمادو حمر ججب قوني شافت انك يكان اسبتالكي قوني شافته وتبيد الوجود واجرة وده حيبون دريو الله مسلي على محمد حرذي أفزيوني دحذوذ مياه كيالو ونشاف إسبيتال كاس إنه يماذو التلير وح وكسوة دقا يهوب مجرو ودقا الكفر تبا وح وكشو بجري دين عانيو باران كشو بجري سيد هوبك وصيفو نتاقي جري عانتي سميدك وصعب سن إنه يماذو صيف تاقي جري صيف تاس انتي تاقي انت وحن وحن الرداء هدين الرداء وايو أسكرت وادا بينا وين وحلا ردا وحلا شيء كيما وحنا وجه واس ونقول ما جري ونقول ما جري نكاس مركاسة مدافيت تلو جمع لو جمع مركون نقطعه مركاسة بدو بعدين اللي قد يجير إلا ما صار وحلا جمعي وين شيء كان أسكري كان هذا النهاية معني فرماج الدولة دي سي ما ده هذا أي فرح ما ينجرتي سيد وركتها أسكري قاسي محي كل تاعي معلن انت بحنو شاكتي انو فيلم وحبان لصعونا سياسة دورة دانو قرنين هدو وفهمونا لبسنا دماتي ابابو لاسو صعودو سنة يسيدات بلتان يساقال بلا هرؤو بحثي حتى يوحان جيران محلو شيقي واي هذا الكاقي كميتة يتعوض محلو شيقي واي واسح محا حدا كيني ها سعينا سعادك يوادا محاكو الميدوة ادنو شيقي جيرت ها محا كيني مركب بربوغاندا ويهودا عقبته كرر الكذبة واحدة ألف مرة لكي يصدقك الناس الباني ما أنتو دل العلي ألف مرة كنجر كسوع العلي دبون باكرو ميدونو ما أنتو دل مركب مركب بان مسوع نيسو ولا إسلام الدنيا ده وحيابا دخمي يهود لكسو الشيقاتي ما بشا وحان دخمي يهود لكسو قورينا يهوى بان إفاها إهو يهود لقو يكانا الشيق مكام حمد عصيه وحاسيه وأنبيض إلى واكس نوموسو كوسو قات عليه السلام كوسو قاتي سبحان الله هذا الشيقاتي ما دمي تاذا بمركساس ووحاس وحب جرماها الشيخ وحب جرماها وحب جرماها مركي الدولة دي سي أي ما حتى هالحنك إسكلاف قبل حتى حوكي دي ضعبك هذا الرجاء بلا شيء جاياك وعرفات سنة ويابنا سبحان الله بحمد سبحان الله ولا يابين يا شيخ مارك جنرال كاتنا صدى الصبح ورونتيس فرماجو لكن فرماجو فرماجو لكن وكأمسية هاي ضل كنا متجوجو محاف فرماجو معني مقعيسي يقول ضب الله الله عندهم الجديد حكمكم هاي استوب بنان كاسو كتجوجا شيبو كيا هاي محيك الربان فرماجو
سيدي استوارت وحير أنكو شاقو هدان هويين نهي بخولكي بسقاشن يسقال بخولكي وبخولورت إلهي وحور بالديك خورد ماي بخولكي بسقال يس بخولكي وبخولتن والديك بخولكي وبخول هدان هويين نهي وحان قبنا يعني حق دي تارود نعب بخولكي وبخول أنا قد هاي قولت بخولكي وبخول وحان قبنا حق من دارودا هاتو كورا بس وانا غودا وغريبينا مصيبة انا هايسط هادي وحنا لو ديبانا سيدان واي انا جاكل امان لا انا جاكل امان لا ابقال ديباطل هاي سمانتا ماركو فرماجة سارناي سبحان الله وبحمدي سبحان الله العظيم سيكون والله الهي بقول مرة انتقي مقالت افر جرمي انتقي افر ماج مركو جوغ افر انتقي بقول بس بس كون والله ويابي سامانتن اصار رفاتسن حق الشاقو حق بابور تودي وحي قادان لا رفاتسن صفكي لقليو ننك صفكو او قلو لما مالنا لقيا بدك الدين وحكا قادي ويو صفلكو رفات او كجرالي رفات كهاجد محركة هم على سوشيكو حكم كان لدنا وصامين يعني دكي يقاني دكي يقاني نو مربنو دك انجرني نو وربنا وانكو كور باباني شيخ افتاسان قال لي هادني وارون وقتي يا سودو ابابلا سودو لو سنه ماشي كو دماتو جاهز بيا دنيا ابابلا بلابنا ابابلا دو بلاب وراني علمي بيون غرينين خاركوت انت كو دشتين امانتو خي كولي هادي فوت نقطو اما مانتو حنا لا ويديو فرما جاني كولي اني ما قلي قلبي غوت أنا ما قلي ما هي وقت جو هاي دقي سنجرين إذا عضها اسمي دنكا قاد وحول بقى دقي سنجرين يعني دولة دي شرفتي إليها وناجي إليها ارتدي أو لهاي يعني دي بدأ يعني وعيابي أو كقبطي ما سبحان الله بحمدي ما لها وكجاري أمورها دي بدأ وهي إلا السعودين ما هي قناد سداسي كأيدين وغمش يا كينين أنيقة هي قاعدة دوابين إذا عدها دقي سنة مالك اللي قد جيني قلبي جبك قلبي جبين دولة داندن فرأي قلبي محاكلي في مرحب واي مدحويني هدو ومرغي سي هاي تليا سردون كما سرع جاقة قادة ليلي صادق جون أوليب منك قادة كارو منا أوديدي كارو معني سيدادو عركتا ألو مالك waxa maglaya sideed u aragtaa marka madaxweyne geeli wuxuu leeyahay mahad salaad jagada ka qaataliya nisa saadaqdoon u dhig xasan wuxuu leeyahay way ugu adag tahay waqadta waruntiisa horta labadin kala ma liitaan halo waxa maglaya ku soco horta labadanin kala ma liitaan laakiin aniga ma kiilay weeye kama aniga ahaan maanta labadaas nin يا راعي لهاد مركي ليرا ما يا وحو يا لبضود يا كرسي القفل إلا هاي مركي ليرا وحاندي إلا ما طلعت كينا هنوفا دي كينا هنوفا دي عندي إلا هاي مركي لبضات لقما مارمان أي نقطة النبي قال يسأل عليه وسلم لبا أرين اللبض بشديهين الدقوي مادان أي صرهما قوض كم فضوده قاد الجري أي لبض بتعبيهين يرفعت أي صرهما أنا كستو يعني وش لي أنا كستو فضو تاسو قادن جري لي لابدوا كان عرون كان كلا أبو حفاي وكوز جين أدون وكودا ماضي لو كلت كان كلا أبو حفاي وكو جينا خلاص مركا كم بيحكرنا دلوقتي راس واي مركا لكن مدحوينا الصومالي مدحوينا الصومالي الله بدر المد دورة هاي ست صومان ما أدنا كم قادي كرو الله بدر المد دورة هاي ست أبو حفاي وركي سادو ديدن وليس تاجوكتو adoo qadda qow diidane qowleysa ta joogto hadii ninkan kale oo mucaaradane dadkii saartay way labada meel badaw ku jira waxaale qolana dadkii saartay way abu xafaaya doo diidane qowleysa tidiyo qowleysa tidiyo u dhaxtaaga marka waxaan leenahay يعني بدنا تشتغل أبو حفاية أبو حفاية أنا مسألة أنا أقول يا حددني سوي أدقي أبو حفاية أقول لي ستدي ما سبحان الله ماشي اللي قاعد يمي المتقاني أبو حفاية ما علينا أبو حفاية أقول لي ستدي واي تذكر هالشيء يعني ربا وحير إن أنكره وردت ها
ورلفت قرين محو قادة لأياد أطعديق سعيداني أبتاقين يهي محو قادة لأياد مامو القبلات كيساس مامو القبلات كان أطعديق أكتاقين يهي يعني أخيار تيسي وحيسي كل شعب إسود الرأسي سنيهين محاي أدع لأداي دين عن إلا سقر راعوني محان أقول لأنا هاي دين عن كوفر قربيت ننك الكيرون بوال عدايا ساواي ساني داني لباح لبا ماها داني بوس كيسي وتانية ما شاء الله داني ننك كل يهد وحواي وحيورينو لفت قرين هستي سالو جرا ابلا كجرا انتا كوي وردان وحي هستي سكصوب احمد حوق فنو يا حتى نعم فهمي واي نعم واللي حينو يا معلم معرونا شاقنا مصابين ادي ياد قدي يبدو هذا وحي كهوري ما دام الدمع الساوي إنو قضو وقالعنو يا معلم أدي يا وانا الصح وانا الصح معلم هديك الهدو قبرت هذا هرطة ذي الوحيوغة خبرت هذا هرطة ذي القدام ترينة دوك لا حول ولا قوة معلم وحان شيقي كرنماها هذا الشي قاسي ما دميي عداني حبريرتي دي عسي دمي سيدين عي وارتي قطعي عسي دمي سيداني مركا أني وحان لينا عندها فر لفت قرينو وحبان كاتير سنينا وحبان كاتير سنينا حتى أدوحان أقضى حمادي ماركي لكينا عيارتوي دي عيارتوي قنا لغربي سعيدني كوي سوو بالرب طيبا وانو قاتل لفت قرين سنبري موقف كيس وحبان بادة وتاقن وحبان باكا قلتن عيتا سعيدني كوي سوو بالرب طيب بنت لان ما إيمانين ما كاقايب قلينو يري ننكا يعني أميرك أما ننكا معمولها أما ننكا موقف بلغوية كان قف قفك هو إنه موقف يجتع شالي وحيو نهيري أو لما بحيسو عيارتو يدي ننكا سوك مقان ما أنت محاكيني مركا أديا حتى هذا الكاو هذا المع مركا عدي سات لقوقو قادني دب خلاص نينا وحتر لهنا داي معلي سبحان الله وبحمدي سبحان الله ما حاكو دردار ما يساو قد بيتي لفتقر ينفرين تا ودري سمحيتها لفتقر ينوحان قد رايا سومالي وارد كيدو واي بلكي سومالي وارد كيدو وحان أولاي هاي بيدابا انت كنون وحقو كالفقوقا وحقو كالقينا اي ملحا إلا دافيدا انتقي كالارك نوع والباكون نوع والباجوج نوع والباك جن عسنا سبحان الله قبل ذي سكال أنت كديمان سيدي ماتس وإنه قدي جواي المدرس وإنه كلمة نقطع هذا الكيس أهاي لما تنجر وحود يلقون تجر وأنا قد أدعى لكن هذا واحد مدة قال دلول بدن إنه كم غدا وروحان لا يعي وارن كسان ما أنا ورلفت جرينو ورندا عقفر عبد الله على ولد عن الود دقيقة ماشاء الله قاعدنا يا حدون وحايمات دونتو صدحة قودية صدحة كلاني الله ونحريستينا إنو قطوك بايدا وجناي تاتا يسو بدشو بايدا وهلا ورلفت قرينو إندا عقفر بيها يا لقد جيري قاعدق على الهد قاعد كتب بالله التوفيق وصلنا على سيدنا محمد آدي آد بقوم حسين ولا ليال شيخينا وانو مهدنا قينا وماركي سيستوريا ورباعين تا SMC إنه جو الرماي. وقدام بنتي ولال درجر إن صو حي أيام قيمين سين دونا ولال كاسي ما ولال كينا هذا شد ما تعلان لهي. هلاو. أوكي لا بد دقيقة هذا. وحي سلطة. ولقو مغلاية هي. أني ورتا أنا يا هذا أنا ربط لها مدارة أني وحر مينا نسمي سنو كاشان بور مفنتي. قصة عيس دمني هذا كذا. أني و. كونفور قلب دوحة وإنا gaashaanbuur adag inaan sameysano degree mirifle iyo daarad si aragan aan macna qur Soomaali aan iska daafacno haddii sana hadda laga gaarin deeddo waxaan u qanay daarad iyo intaba degree mirifle madax laga maro haddii sana hadda laga gaarin wax in hadda aan daaradna kulliba waxa waa aniga waxa waa meeshaas waa sugeynaa wixii ka soo baxaa waa u taaganaa haweeni maalna waxa waa
dushaan ka daawanayna gudahaana waa ku jirnaa dushaan waa ka daawanayna marka waxa la u baahan yahay koofug baad inay meshis boos noo buuxiso aniga ayada waxa aan dagaalno arna sanadka cusub ma fahantay aan ka saarno ninkan xashiq maxmuud haday noqoto hub haday noqoto cod haday noqotana waxa waay hadalna waxa waa in la iskaashado see way baasha aad iyo aad buu mahadsan yahay walaalka isaga ra'yigiisi macnihii ayaanu ku soo gabagabeynaynay madaxweynaha soomaaliya mudane xasan sheekh maxamuud laba daran mid dooro ayuu ku jiraa ogaalkeenna isaga iyo madaxweynaha dalka jabuuti wixii dhex maray waad ka dharagteen halkaasi ayaanu ku soo koobi doonaa barnaamijkeenna sheekh qaasim sheekh saalax waan u mahadnaqaynaa sheekheenna maarkayse sheekh maxamuudna waa u mahadnaqaynaa hinda cusub le waan u mahadnaqaynaa rabulciza ka sakow adinka ina daawanaya ama ina dhaguugayana waan idiina mahadnaqaynaa waqtigiina qaaliga ah annagana laa shukri calaa waajib weeye maarkayse macnihii dardaarankeena waxaa weeye camalkana ilaahay dartiisa u qabo maxaa yeelay midkaad u camal falaysaa daraaddii eebe uu arkayaa sahaydana badso safarka waa uu dheer yahay xamuulkana iska yaree kaabada la fuuli doonaa mid adag weeyaan naftan la isu dhiibaya laysma siine muuqaalkan muuqaalka xiga ka hor haddiina la kala qaato ballanteena waxaa weeye inaan ku kulanno xawdkii nebi maxamed calayhi salaatu wasalaam firdowsa